Tout le monde, j'espère que vous allez bien. Aujourd'hui, on va continuer sur les personnages dans la boîte à merveilles. Salam alaykoum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Liom fait le vidéo. Adin kemlo ala khdem dir shaksiyat. Ou adin wari kifash ta'akal ala l'ahdat في لا بواط ا ميرفاي يعني كيما يجيك التكست تعرف فين الشابيتر جاك وعلاش تيهضر داكو دونك نحاول ما امكن نكملوا على الخدمه اللي درنا في الفيديو السابق دونك غادي نرجع لهنا دونك جولي دابور اي جيكسبليك سيدي العرافي ان فويون شي كي لا مير دو ناراتور سورون افيك لالعيشة pour le consulter. Il habite le quartier Sfah. Donc, Sidi Al-Rafi, ou Wahd Al-Fqih, ou la Chouef, la Hada, Makan Shkaychouf, chez qui la mère du narrateur, Mchet, la mère du narrateur, Yaoulala Zubida, Yaoulala Aisha, pour le consulter. Bach Annahoumi Tchawrmaa, Bach Annahoumi Tlabou Nasiha, ou Kantniet Manna, Yahdou Shihjab, Bach Annahoumi, Soubudek Meshakil Yalum, ou Hel. يلقاو حل المشاكل ديالهم الى ابيت لو كارتيي صفاح يعني فين ساكن في لو كارتيي صفاح فين هذا في ساكن صفاح بلاصه فاز ميت صفاح Salama, Salama la marieuse professionnelle, elle a la voix d'un homme. Salama, Salama, il y a des choses qui a la voix d'un homme. Donc, c'est Salama la marieuse. Zhour, c'est une voisine de Lalla Aisha. Donc, Zhour, il y a Wahed Jara, Dialmen, Dial Lalla Aisha. D'accord, dis-le encore, et on va passer à d'autres personnages. Lalla Khadija, la femme de l'oncle Atman, elle est plus jeune que lui. Lalla Khadija, il y a l'oncle Atman, donc elle est plus jeune que lui. هاد ثمان هو اللي كانوا كيهضروا فيه العيالات وانهم كيقولوا بان هاد ثمان تزوج بواحد المراه اللي صغيره عليه في السن. Et puis l'oncle Atman, le vieillard mari de Lalla Khadija, est ancien maître de Barka. Donc, هذا هو كما قلنا زوج كبير في السن مزوج بلالا خديجة اللي السن ديالها صغير et ancien maître de Barka. Donc, هاد Barka كانت خدامة عندهم. Donc, Barka, ancien esclave de l'oncle Atman. Donc, هادي خدامة ديال Atman. Et puis Lalla Fatoum, caissière du banc Mar. هاد لا كاسيير هادي هي اللي غادي تشوفوا غادي يمكن تهضروا عليها او تلقاوها في لو شابيتر 1. ايوا ودابا غادي نمشيو لواحد المساله اللي مهمه بزاف هو كيفاش يمكن لي نعقل على لي شابيتر ولا الاحداث في لا بواط ا ميرفي. D'accord, maître, mais la niche, le hajm de la boîte à merveille, mais la niche, le chapitre, on a dit l'attaque tariqa, et waouh, on t'a ya, haoul ma'am, qu'on stem le daka dialek, un peu de confiance en vous, et Dieu va vous aider, inshallah. دابا ملي هضرنا على لي بيرسوناج غنهضروا على واحد الحاجه اللي مهمه فهاد لا بواط ا ميرفي. نبداو كما قلنا نعطيك طريقه باش انك كيما يكون عندك لو شابيتر غادي تعرف علاش تهضر. غادي نبدا بلو شابيتر 1. شنو كاين في لو شابيتر 1؟ فيه لا ميزون دونك لا ديسكريبسيون دو لا ميزون وصف ديال الدار. كيهضروا على لو بان مور وكيهضروا على لا ديسبيت اونتر لالا زبيده اي لالا et Rahma. D'accord. Donc, il y a binisba, le chapitre 1. Ça fait Naqlo, Wasf Dar, le bain mort, donc le Hammam, et bien sûr, le Mdab Zabin, Lalla Zubida, Rahma. Donc, il y a le chapitre 1. Nous sommes d'abord le chapitre 2.
Donc, le chapitre 2, la boîte à merveilles, tirdarna là واحد l'événement li mohim li huwa la visite de Sidi Ali Bouralb, la visite d'un sanctuaire, yani dak ziyara dial dak darih. Ashnu kan sabab dialha huwa anna Sidi Mohammed kant galt bi anna ولا للعيشة بأنه بحال اللي تقاس بالعين قاس العين ولا زبيدة لا زبيدة كانت كتحس بشي حريق ديال الشقيقة دونك لا ميغرين اذا شنو الوسيلة باش انهم يداويو هاد الامراض يمشيو زيارة ضريح سيدي علي بو غالب. غادي نمشيو لو شابيترو 3. اشنو كاين في لو شابيترو 3؟ لو شابيترو 3 فيه واحد دو زيفينمون لي مهمين نقدروا نقولوهم دي زيفينمون نقدروا مهم لا ديسباريسيون دونك دو زينب دونك لا ديسباريسيون دونك دو زينب هنايا فاش تلفات زينب وواحد الحاجه اللي مهمه هو لو سونس ديال هاد لا بواط ا ميرفاي يعني داك لو سونس دونك ديال لا بواط ا ميرفاي اشنو معنات هاد لا بواط ا ميرفاي اشنو بالنسبه ليه شنو الدور ديالها حنا كنا ديجا هضرنا على هاد لا بواط ا ميرفاي قبل قلنا كيفاش انها بسببها ما كيبقاش يحس بالوحده وما كيبقاش يحس بالحزن سورتو كي نا با دامي هذاك نهضروا على من على سيدي محمد هذا بالنسبة لو شابيتر 3 دونك علاش غادي نعقلو لا ديسباريسيون دونك دو زينب وغنهضرو ايضا على لو سونس ولا لا سينيفيكاسيون ديال لا بواط ا ميرفاي غادي نمشيو دابا لو شابيتر 4 لا بواط ا ميرفاي غادي في هذا لو شابيتر غادي لو بروبليم دو مولاي العربي افيك سون اسوسي يعني المشكل ديال مولاي العربي مع الشريك ديالو دونك مشكل ديال الفلوس يعني هاد عبد القادر نصب عليه او كلا وهنايا كتبان لالا عيشة بأنها امرأة ديال الوقت وكتعاون رجلها شنو دارت بعت داك الذهب ديالها وبعت واحد المجموعة ديال الأمور باش أنها تعاون رجلها هاد المحنة دونك هذا بالنسبه لو شابيتر 4 قالوا على وهاد لو شابيتر 4 من هنا كيبدا لو برانتون هو الربيع فوالا دونك شنو نعقلوا في لو شابيتر 4 غادي نعقلوا سيدي على لو بروبليم المشكل ديال مولاي العربي مع عبد القادر لاسوسيي ديالو الشريك ديالو فوالا دونك هذا بالنسبه لو شابيتر 4 بالنسبة لو شابيتر 5 هنايا لا مور دان فوازان دونك لا مور دونك دان فوازان هنا الوفاة ولا الموت ديال واحد الجار كيسكن قدام العائلة ديال سيدي محمد غادي يتأثر بزاف لدرجة انه غادي يبدا يمرض وغادي يبقى يفكر في هاد المسألة ديال الموت لدرجة انه غادي يبدا المرض داكا اي بي لو شابيتر 6 بالنسبه لو شابيتر 6 غادي الا لقيتي مثلا شي باساج فيه القيصريه فيه لا قيصريه ولقيتو لي بريباراتيف عاشورة عرف بلي هذاك سي لو شابيتر 6 علاش هضرت على القيصريه لان الام مشات مع ولدها باش انها تشري له الحوايج باش يحتفل بعاشورة بيان سور فهاد لو باساج هذا هذا الباساج هذا كيوصفوا لنا القيصريه وكيوصفوا لنا حتى لي بريباراتيف يعني تهيئ للعش لعاشورة داكور دونك هذا بالنسبه لي بريباراتيف ا عاشورة بالنسبه لو شابيتر
7. Le chapitre 5, le chapitre 7, fit la célébration à Ashura, donc de Ashura, yani, qui est à Floubi. Il a qu'un 6 ou 5 fait les préparatifs, ben 7 fit l'Ihtifal ba Ashura. D'accord? Donc la célébration de Ashura. Donc, Naya, Sidi Mohamed, je nous vois l'Ihtifal. L'Ihtifal ben 7 l'Ihtifal, ou ben 7 Sidi Mohamed, il y a l'Ihtifal fait. يحتفل بعاشورة في المسيد مع الفقيه والأصدقاء ديالو. بالنسبة لو شابيتر 8، لو شابيتر 8 فيه واحد مجموعة ديال الأحداث، نحاول ما أمكن نلخصوها لكم شنو هما. لو سوك دو بيجوتي، إلا لقيتي شي باساج فيه لو سوك دو بيجوتي، عرف باللي أن هذاك راه لو شابيتر 8. علاش كنهضروا على لو شاب على لو سوك دو بيجوتي؟ لأن المعلم عبد السلام مشى مشى لهذا لو سوك بيان سور افيك فاطمة افيك سا فام وفاطمة البزيوية et son enfant pour acheter des bracelets à Lella Zubida pour montrer qu'il aime. فوالا عندنا في هذا الشابتر هنا حتى هو فيه المشاكل اون لا ديسبوت ديال من ديال لو بير افيك ان كورتيي يعني دباس ديال من ديال لو بير ديال الاب مع واحد الدلال في سوق في سوق ياش في سوق الذهب دونك لو سوق دي بيجوتيي. في هذا لو باساج فين غادي تبدا نبدا المرض ديال سيدي محمد لان والديه كانوا ضحكوا عليه ضحكوا عليه علاش لانه حاول ما امكن يقول لهم شي افكار اللي كيبينوا بانه باغي يكبر قبل من الوقت. دونك هذا بالنسبه لو شابيتر 8. لو شابتر 8 فيه بزاف ديال المشاكل يعني هذا مغاير على لي شابتر من 1 حتى ل 6. غادي نمشي لو شابتر 9 هاد لا بواط ا ميرفاي فهاد رومون ديال احمد الصفريوي. هاد لو شابتر 9 هو فيه غادي يوقع واحد المجموعه ديال المشاكل. شنو هما المشكل الاول؟ هو ان الاب غادي يمشي للسوق وغادي ديال يمشي للسوق ديال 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 التوب وتماك غادي يدوروا له الفلوس دونك لا بيرت دو كابيتال. الى لقيتي شي باساج اللي فيه لا بيرت دو كابيتال ولا لا روين ولا دونك لا لا هذاك بحال فهمتي لا فايت دو بير هذاك راه في لو شابيتر 9. النتيجه لهذا الشيء هذا هو ان الحل بالنسبه لي هو انه يمشي يمشي يخدم كوم مواسونور. دونك هذا بالنسبه مواسونور بوندون ا موا غادي يمشي يسافر لمده شهر لمدة شهر كوم ان موسونور اوز انفيرون دو فاس. دونك هذا بالنسبه لو شابتر 9. ايوا وهنايا سيدي محمد غادي يبقى مريض في لا فيفر والام غادي تبقى بوحدها بيان سور وهاد العائله غادي تبقى سون بروتاكسيون سون سيكوريتي. تلقاو في هذا الباساج في الاخر ديال هذا الباساج نو زيتيون سون سيكوريتي. في لو شابتر 10 لو شابتر 10 غادي تلقى واحد الشخصيه اللي هو سيدي العرافي واحد الفقيه سميتو سيدي العرافي. سي ان فويون افوغل. هاد لو فويون افوغل علاش مشاو عندو؟ مشات عندو لالا زبيده ولالا عائشه باش انهم يلقاو حل للمشكل ديالهم بجوج. دونك المشكل ديال لالا زبيده هو ان دونك المشكل ديال راه انها بوحدها وراجلها غايب والفلوس ما كاينينش. ايوا والمشكل ديال لالا عائشه هو ان مولاي العربي كان تزوج عليها ايوا دابا مشاو كيقلبوا على عند على حل عند هاد سيدي العرافي. دونك بين الامور اللي فيها لي ميرفاي وسكي اترونج هو داك لو بانيي دو سيدي العرافي كان كيقارنوا بين هاد لابواط ميرفاي وبين دونك بين لابواط ا ميرفاي وبين شنو اخر وبين داك لو بانيي ديال لو فقيه. اللي غادي يوقع هو ان هاد سيدي العرافي ما غاديش يعطيهم حجاب ولكن غادي يعطيهم سولمون دي كونساي. باش ما نطولش دابا غادي نمشيو لو شابيتر 11. في لو شابيتر 11 باش بعدا ما ننساش. بالنسبه لو شابيتر 10 كاين فيه واحد الحاجه اللي مهمه هو لاريفي دان انفويي ولا دان ميساجي دو بير. هاد لو ميساجي هذا غادي يجيب واحد المجموعه غادي يجيب الفلوس وغادي يجيب
يجيب الفلوس وغادي يجيب دو بون نوفيل على لو بير. بالنسبه لو شابيتر 11 نهضروا فيه على سلامه لا ماريوز اللي غادي تصالح هي ولاله عائشه وغتبين بان مولاي العربي كان فكر انه يتزوج عليها لان كان عنده مشكل ديالاش ديال قله الاولاد. ايوا وفي اخر حاجه في لابواط اميرفاي هو لو روتور دو بير اللي غادي يجي من الباديه. فاش غادي يجي من الباديه غادي يجيب معاه الخيرات ديال الباديه وغادي يجيب معاه الفلوس وغادي تكون لنا اون جوا انتونس. ايوا وفي الاخير سيدي محمد غادي يعاود يلعب بلابواط اميرفاي. فوالا كنظن بانني شرحت ليك. دابا الدور عليك انت او انت اللي كدوز الامتحان. شويه ديال الثقه في النفس، شويه ديال بزاف ديال الدعاء قبل ما تبدا. قول بسم الله توكل على الله وربي يعطيك النجاح ان شاء الله. بالتوفيق لكم، كنتمنى يكون الفيديو عجبكم. ايوا شكرا لكم، ديروا لايك تابونا في هذا الشين ديما جديد ان شاء الله. السلام عليكم.